أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. ألتقي بكم إخوتي أخواتي الكرام والكريمات للمرة الثانية في سلسلة الحديث عن الفيسبوك، لأتناول هذه المرة إعدادات هذه الشبكة الاجتماعية. إذن بالدخول إلى الإعدادات أو للدخول إلى الإعدادات نضغط على تبويب بلس أو المزيد بين قوسين لا يوجد لحد الساعة تطبيق فيسبوك من يعني باللغة العربية من مخزن أب ستور، وإن كان الأمر أعتقد حسب اطلاعاتي يقترب من أن يتحقق أو أن يخرج إلى الوجود، نتمنى ذلك. إذن قلت نضغط على المزيد لنجد اسم الحساب أو الاسم الذي أنشئ الحساب به، ومجموعة من الأمور سنعود إليها جميعا لاحقا، ولكن الآن أضغط على إعدادات إعدادات. كاين نقسم هذه الإعدادات إلى إعدادات الحساب، préférence du fil d'actualité الإعدادات أو إعدادات شريط الأنباء إن صح تسميته، يعني هذاك الشريط الذي يتضمن منشورات الحسابات التي أضفناها. ثم historique personnel، هذا يتضمن كل ما قمت بالتفاعل مع الفيسبوك بواسطته. إذن ثم الإلغاء. نبدأ ببارامتر دي كونت. هذه إعدادات الحساب تنقسم إلى أو تتضمن مجموعة من العناصر، أحاول أن أمر على أهمها. كاين عام جينيرال، ويتضمن المعلومات، الاسم، الإيميل المستعمل. كاين هنا امبورتي دي كونتاكت، بمعنى إن أردت جلب جهات الاتصال الموجودة لديك في الهاتف إلى الفيسبوك، ربط الصلة بينها وبين الفيسبوك حتى يحدد الفيسبوك الأسماء التي تتوفر على حساب في هذه الشبكة ويحاول ربطك بها. هنا القين السري. كاين هناك سيكوريتي، أمان، وتتضمن هذه مهمة إلى حد كبير، بمعنى تشغيل هذه الخاصية، يعني أنك كلما تم تسجيل الدخول إلى حسابك من أي جهاز عبر العالم يتم إشعارك بواسطة إشعار على الهاتف، على هاتفك أو حتى على المتصفح. Programme d'authentification tiers. Lien. Vos contacts de confiance. Vos contacts de programme d'authentification tiers. Lien. Programme. Configurer l'application de génération sur cet appareil. Vous pouvez configurer une application tierce pour générer des codes de sécurité Facebook. Ces codes permettent de réinitialiser votre sur cet appareil. Si une application compatible est installée sur cet appareil, vous pouvez utiliser le bouton. هذه الخانة خاصة بإمكانية تنصيب تطبيق يقوم بهذه المهمة، مهمة التحقق من الهوية، ويجب أن يكون متوافقا مع النظام ومع الفيسبوك. لا أريد الدخول كثيرا في هذا لأن الأمر يتطلب وقتا طويلا، ولكن أحاول أن أعطيكم رؤوس أقلام مركزا على الإعدادات الأكثر استعمالا. هذا les contacts de confiance، يعني جهات الاتصال الموثوق بها التي تسمح لها بالدخول إلى حسابك في بعض الحالات، حتى إنهم وصلوا إلى حالة الوفاة، بمعنى أنه بعد الوفاة أو أثناء التحقق من الهوية في حالة نسيان المستعمل لجميع الأمور التي تمكنه من تسجيل الدخول، فإنه يستعمل هذا الكونتاكت دو كونفيونس، يعني الجهة الموثوق فيها.
هادو عود لي زاباغي غوكوني، بمعنى أنك إن كنت من الذين يسجلون الدخول إلى الفيسبوك بمجموعة من الأجهزة، عليك إن أردت أن تعرف الفيسبوك على هذه الأجهزة، وذلك حتى لا يحذرك ولا يزعجك بالتحذير كلما دخلت انطلاقا من جهاز غير الجهاز الذي دخلت به سلفا. وهذه القضية تذكرني بالآي كلاود في أبل. Où vous êtes connecté. Lien. Où vous êtes connecté. Où vous êtes connecté. أيضا المكان، هذه كلها متعلقة بالسكيورتي. المكان، فلك أن Où vous êtes connecté. Lien. تقوم بهذا الدخول إلى هذه الإعدادات، حتى الإعدادات حتى تضبيط حتى تضبيط الأمكنة. هنا لاحظوا معي أوجدا موروكو، يعني هذا المكان الذي عادة ما أسجل الدخول انطلاقا منه إلى الفيسبوك. Si vous voyez un appareil ou un lien non familier, supprimez Oujda, Morocco, approximation. وهنا تطلع على الأمكنة في حالة ما إذا رأيت مكانا غريب لم تسجل منه الدخول، ما عليك. Si vous voyez un appareil ou un lien non familier, supprimez-le pour en terminer la session. ما عليك إلا بحذفه، bouton. وذلك قطعا للطريق. bouton. هذه الإعدادات كلها الغاية منها طمأنة المستعمل لأمان الفيسبوك. Mot de passe d'application. Les appareils reconnus où vous êtes connecté. Contact légataire. Choisissez un membre de votre famille ou un ami proche pour prendre soin de votre compte si quelque chose vous arrivait. هذه المسألة هي المتعلقة بالوفاة هنا، وكأنك تريد أن تورث الفيسبوك إلى أحد أفراد العائلة بعد وفاتك. إن أردت ذلك Désactiver. Contact légataire. ما عليك إلا أن désactiver. Compte. Fin. تشغل هذا الخاصية وتعطي جهة الاتصال التي تثق فيها لهذا الغرض. هنا الخصوصية كونفيدونسياليتي، هذه إعدادات جد هامة. لطالما سئلت بأشكال مختلفة في الحقيقة، وسئلت أسئلة مختلفة عن إعداد الفيسبوك أو إعدادات الفيسبوك بشكل نتجنب الإزعاج، فما عليكم إلا يعني إلقاء البال لهذه الإعدادات وتصفحها بانتباه شديد، فالحل موجود فيها. هنا من تريد الاطلاع على منشوراتك المستقبلية، طبعا بالضغط عليها تجد الاختيارات. Bouton radio. بيبليك الكل. Ami. Moi uniquement. واش الأصدقاء أم أنت فقط أم بيبليك؟ مثلا أغير أنا الآن أضع بيبليك. Qui peut voir les personnes et listes que vous suivez. Qui peut voir vos futures publications. Public. Qui peut voir les personnes et listes que vous suivez. Public. من تريده الاطلاع على يعني متابعاتك، بمعنى متابعاتك الأشخاص، ويعني ما هو موجود في البروفيل ديالك، يعني الأشخاص، صفحات، ليست. هل تريد؟ هذه إعدادات تختلف حسب اختلاف رغبات الأشخاص. Limitez l'audience des publications que vous avez ouvertes aux amis de qui peut voir les personnes. Limitez l'audience des publications que vous avez ouvertes aux amis de vos amis ou au public. Lien. Limitez les si vous utilisez cet outil, le contenu de votre journal que vous avez ouvert aux amis de vos amis ou au public aura le paramètre amis. N'oubliez pas que les personnes qui sont identifiées et leurs amis peuvent également voir ces publications. Vous pouvez également changer l'audience de chaque publication. Il vous suffit d'accéder à la publication que vous souhaitez changer et d'effectuer le changement. Limitez les anciennes publications. Bouton. هنا العكس، المنشورات القديمة إن أردت أن تحد من انتشارها أو نشرها. Limitez les anciennes publications. Bouton. إذا كانت مثلا موجهة إلى العموم تحولها إلى الأصدقاء مثلا أو شيء من هذا القبيل. Qui peut vous envoyer des invitations à devenir amis. هنا Limitez l'audience des publications que vous avez. Qui peut vous هذه مسألة مهمة أيضا. من يستطيع أن يرسل إليك طلب إضافة؟ هل Tout le monde. Tout le monde. Début du tout le monde الكل، جميع الناس، Amis et leurs amis. أم الأصدقاء وأصدقاؤهم؟ وأترك اختيارها لكم. Qui peut vous envoyer des invitations à devenir amis. Tout le monde. Limitez l'audience. Qui peut vous envoyer des invitations à devenir amis. Tout le monde. Lien. Qui peut vous prouver à l'aide de l'adresse. Qui peut vous prouver à l'aide de l'adresse email que vous avez fournie. Tout le monde. من تريدون أن يجدكم بناء على عنوانكم الإلكتروني الذي أنشأتم به الحساب.
qui peut vous prouver à l'aide du numéro de téléphone que vous avez fourni. من تريدون أن يجدكم بناء على رقمكم الهاتفي. Voulez-vous que les moteurs de recherche en dehors de Facebook affichent votre profil? هل تريدون أن محركات البحث خارج الفيسبوك تظهر حسابكم بناء على كتابة أحدهم لاسمكم أو شيء من هذا القبيل؟ كل أمور متعلقة بالخصوصية في الحقيقة. هنا جورنال Journal et identification. En tête. Journal et identification. Journal et identification. Le journal هو كل ما يوضع ويكتب سواء من طرفك أو من طرف غيرك إن سمحت أنت بذلك على لا أدري في الحق هل أترجمه بالجريدة على بروفايلك الشخصي بعد الدخول إلى معلوماتك وأسفل المعلومات بمختلف تفرعاتها نجد المنشورات. هذا المكان يسمى بالجورنال الجورنال المكان الموجودة فيه كل منشورات سواء كانت كما قلت سالفا من طرفك أو من طرف من تسمح بأن يضعها في جريدتك دعنا نقول. ومستعملو الفيسبوك يدركون ما أريد الوصول إليه. Qui peut publier dans votre journal. Ami. Lien. هنا طبعا من تسمح له بأن ينشر في جريدتك. Examinez les publications dans lesquelles vos amis vous identifient avant qu'elles طبعا هنا Examinez les publications dans lesquelles vos amis vous identifient. Examen du journal. مراقبة ما كتب في جريدتك أو في بروفايلك. Examinez les publications. Examen du journal. Désactiver, activer, désactiver. Bouton. طبعا هنا لك أن تفعل هذه الخاصية أو لو أنصحكم بتفعيلها حتى تراقب ما يكتب في بروفايلك وتسمح له يعني تسمح ببقائه بنشره انطلاقا من ذلك المكان أم لا. Remarque, cela contrôle ce qui est autorisé sur votre journal. Les publications dans lesquelles vous êtes identifié, eux, apparaissent encore dans le fil d'actualité, dans les résultats de recherche et ailleurs sur Facebook. وطبعا يدخل في هذا المنشورات التي تم الإشارة إليك فيها من صور وفيديوهات وغيرها. L'identification, تعريفك وتحديدك. Examinez les publications qui peut voir les publications dans lesquelles vous êtes identifié, eux, sur votre journal. Qui peut voir le contenu de mon journal. إذن أعول على رغبتكم في تصفح هذا كله لأمر qui peut voir ce que d'autres personnes publient sur votre journal. عليه سريعا هذا كل ما يتعلق بالجورنال. Examinez les identifications que d'autres ajoutent à vos propres publications avant qu'elles n'apparaissent sur Facebook. Non. Lien. Examinez les identifications que d'autres ajoutent à vos propres publications avant qu'elles n'apparaissent sur Facebook. Niveau de طبعا هذه مهمة كثيرا هو désactiver, activer, désactiver. هذه الاطلاع على من يريد أن يقوم ليدونتيفيكاسيون يعني بالتعريف بك انطلاقا من بعض المنشورات التي نشرها هو أو غيرها. فبتشغيل هذه الخاصية لا يتم ذلك إلا أو تطلع على ذلك أنت وتسمح به أو لا تسمح به. Qui peut voir les publications dans lesquelles vous êtes identifié, eux, sur votre journal. Amis et leurs amis. Qui peut voir ce que d'autres personnes publient sur votre journal. Amis, examinez les identifications que d'autres... Page 3. Lorsque vous êtes identifié, eux, dans une publication, qui devrait avoir accès à cette information, si ce n'est pas déjà le cas. طبعا lien. المنشورات التي تمت الإشارة فيها إليك من قبل الأصدقاء أو غيرهم من تريد الاطلاع عليها هل أنت ومن نشر أم الكل. Qui voit les suggestions d'identification lorsque des photos dans lesquelles vous semblez apparaître sont téléchargées. Amis, lien, fin, principal, paramètres, journal et identification, lieu, lien, lieu هذا متعلق بالأمكنة. عليكم أن تتعاملوا مع إعدادات الفيسبوك أقصد مستعملي فويس أوفر بنوع من التركيز. في الحقيقة لا زالت بعض المشاكل تطرح فيها من قبيل الانتظار مثلا. Infos utiles. Amis à proximité. Bouton. تشغيل ديال هذه الخاصية ديال آمي أبروكسيميتي الأصدقاء المتواجدون على مسافة قريبة منك إن أردت أن تشغلها أم لا. Amis à proximité. La fonction amis à proximité des paramètres de localisation. Bouton. لكن هذه عليكم أن تدركوا جيدا أنكم في حالة ما إذا شغلتموها فإن من يشغلها أيضا يستطيع أن يعرف مكانكم دون أن تشيروا إليه
في إحدى منشوراتكم، بمعنى أنت على سفر، يتم التعرف أنك على سفر ولو لم تقم بنشر لا صورة ولا كتابة تشير فيها إلى أنك على سفر. وكم عرفت يعني بواسطة هذه المعلومة، كم عرفت من معلومة حول من تفاصيل معلومة أقول حول مجموعة من الأصدقاء لدي على الفيسبوك، حتى إنني فاجأتهم بذلك. Paramètres de localisation. Bouton. هنا كاين paramètres de localisation، هنا إعدادات المكان. Amis à proximité. Amis à infos utiles. Bouton. Historique de localisation. Bouton. En activant l'historique de localisation, vous permettez à Facebook de conserver un historique des positions exactes, lieux, toujours. Bouton. Paramètres de votre appareil. En tête. En savoir plus. En activant l'historique de localisation. طبعا هنا historique de localisation. كاين les amis à proximité و l'historique historique de localisation. هذا الهيستوريك دو لوكاليزاسيون إن فعلتها فإن الفيسبوك يحتفظ بجميع، يعني بواحد الجرد لجميع تحركاتك. Amis à proximité. Paramètres de localisation. Signaler un problème. Bouton. طبعا هنا La fonction amis à proximité. إخبار الفيسبوك بمشكل ما. Historique de localisation. En savoir plus. Bouton. Paramètres. Journal et lieu. Lien. Vidéo et photo. Lien. Vidéo et photo. لاحظتم أن الإعدادات متنوعة وكثيرة وغنية، وأضيف إليكم صفة أخرى هي متغيرة. Télécharger en HD. Bouton. هنا إن أردت تحميل الفيديوهات المصورة بوضوح أو بجودة HD، هل تريد ذلك أم لا؟ طبعا مع ما يتبع ذلك من استنفاذ لباقة الانترنت، خاصة عند استعمال الانترنت الجوال. Paramètres vidéo. Lecture automatique. Sur données mobiles plus Wi-Fi. Bouton. هنا تشغيل القراءة الأوتوماتيكية، الانتقال الأوتوماتيكي من فيديو إلى آخر. هل تريد تفعيله على الويفي على الواي فاي والشبكة الخلوية أم لا تريد تفعيله أصلا؟ Télécharger en HD. Bouton. Paramètres photo. Télécharger en HD. Paramètres photo. وطبعا هاد الإعدادين تيليشارجي اون اتش دي تلاحظون أنها موجودة في لي فوتو، Paramètres vidéo. في الصور، Paramètres photo. En tête. في الفيديوهات وفي الصور. Vidéo et photo. Effet sonore. Lien. لي زيفي سونور، هاد المؤثرات الصوتية، هل تريد تشغيلها أم إيقاف تشغيلها؟ المقصود بها المؤثرات الصوتية المصاحبة لما تقوم به في الفيسبوك من قبيل زر الإعجاب والنشر وغيره. Effet sonore. Navigateur. Lien. Navigateur. Effacer les données de navigation de votre téléphone. Effacer les cookies et le cache des sites web. طبعا هذا Effacer les cookies. Effacer les données. حذف جميع آثار الدخول إلى الفيسبوك على الآيفون. Blocage. Lien. Navigateur. Blocage. هنا بلوكاج. Bouton. لاحظوا معي هنا. Lorsque vous bloquez une personne, elle ne peut plus voir ce que vous publiez sur votre journal. طبعا هنا تجد utilisateur bloqué. Vous n'avez ajouté personne à votre liste de personnes bloquées. Saisissez un nom ou une adresse email. هنا إن أردت أن تقوم بحذف شخص تكتب اسمه هنا وتضغط على بلوكي. طبعا اسمه المعروف به في الفيسبوك والذي أزعجك انطلاقا منه اسم حسابه. Blocage. Lien. Langue. Lien. هنا اللغة، ولكن ليس المقصود بها لغة واجهة الفيسبوك، ولكن Paramètres linguistiques. Bannière. Dans quelle langue voulez-vous traduire les actualités? اللغة، لغة ترجمة بعض المحتويات، مثلا أنت تستعمل الفرنسية، في حالة ما إذا وجد الفيسبوك منشورا بالإنجليزية هل تود ترجمتها إلى الفرنسية أو إلى لغة أخرى؟ Quelle langue voulez-vous? Quelle langue comprenez-vous? Lien. أية لغة تفهمون؟ Quelle langue ne voulez-vous pas traduire automatiquement? Lien. ما هي اللغة التي لا تريدون ترجمتها بشكل أوتوماتيكي؟ Navigateur. Langue. Lien. Notification. Lien. الإشعارات، هذه مسألة مهمة لطالما سئلت عنها. Méthode de notification. Principale. كيف تريد أن تتلقى الإشعارات؟ Sur Facebook. Lien. هل تريد أن تتلقاها على الفيسبوك؟ Email. أم على الإيميل؟ Mobile. أم على الهاتف؟ Texto. Lien. أم على شكل ميساج يعني SMS، رسائل قصيرة. Les notifications que vous activité des amis proches. Lien. وهنا موضوع لي نوتيفيكاسيون، يعني في البداية شفنا الطريقة، الآن anniversaire. Lien.
Activité des amis proches. Lien. أنشطة الأصدقاء المقربون. المقصود بالأنشطة أنشطتهم على الفيسبوك. Anniversaire. Lien. أعياد الميلاد. Ce jour-là. Lien. خاصية حدث في مثل هذا اليوم. Notification de publication publique. Lien. إشعارات المنشورات الموجهة إلى الكل العموم. Notification d'application. Lien. Fin. و Principal. إشعارات تطبيقات. وهنا أريد أن أشير إلى نقطة بالغة الأهمية. يقوم البعض بالسماح لتطبيق معين بالدخول إلى حسابه على الفيسبوك ولا يقرأ ما يعني تحذير الفيسبوك، حتى إن بعض الإخوة والأخوات يجدون أن بعض المنشورات منشورة باسمهم على الفيسبوك ويتعجبون ويقولون نحن لم نقم بنشر هذا، ناسين أو متناسين أنهم سمحوا لتطبيق معين بولوج حسابهم على الفيسبوك، وهذا التطبيق هو الذي قام بنشر ذلك المنشور باسمهم. لذلك عليكم الحذر والتريث في منح صلاحية الدخول إلى حسابكم لبعض التطبيقات. Navigateur. Blocage. Lien. Notification. Texto. Publication publique. Notification. Notification. Langue. Texto. Lien. تكستو لن أركز عليها قليلا. هذو الإخوة الذين يريدون تشغيل هذه الخاصية، يعني خاصية إخبار صاحب حساب على الفيسبوك بكل صغيرة وكبيرة عبر رسائل SMS على هاتفه. Paramètres. Navigateur. Page 2. Paiement. Publicité. Paiement. Publication publique. Application. Texto. Publication publique. Lien. Les publications publiques. المقصود بها les publications منشورات الشخصيات العامة والصفحات Vos abonnés voient vos publications dans le fil d'actualité. Vos amis suivent vos وحتى publications الناس par défaut. المنخرطين Mais vous pouvez aussi معك autoriser des personnes qui ne sont pas vos amis. إن Suivre vos publications حددتهم publiques. في Utilisez ce paramètre pour sélectionner les personnes autorisées. En savoir plus. إن لم Lien. تقم بوضعهم ضمن لائحة خاصة. Public. Début du En savoir plus. Vos abonnés voient vos publications dans le fil d'actualité. Vos amis suivent vos publications par défaut, mais vous pouvez aussi autoriser des personnes qui ne sont pas vos amis, suivre vos publications publiques. Utilisez ce paramètre pour sélectionner les personnes autorisées à vous suivre. نعم. عادة Vos abonnés voient vos publications dans le fil عادة d'actualité. المشتركين معك هم الذين يسمح لهم بالاطلاع على منشوراتك، ولكن تستطيع أن تحدد أي شخص تسمح له بالاطلاع على هذه المنشورات Public. عبر Début du هذه form Ami. الخاصية. Choisissez qui peut commentaire des publications publiques. Choisissez qui peut commenter vos publications. N'oubliez pas qu'en plus des personnes choisies ici, بعد toute الاطلاع personne يأتي identifiée dans une التعليق. من publication et ses تسمح amis peuvent له aussi commenter. بالتعليق؟ Public. هل Début du الكل formulaire. Amis et leurs amis. Bouton أم radio. الأصدقاء Non coché. وأصدقائهم 203. Amis. أم الأصدقاء Information de فقط؟ profil. Information de profil public. Gérer qui peut aimer ou commenter vos من informations تريد de profil qui sont الاطلاع toujours على publiques. معلوماتك Photos de profil, معلوماتك من vidéos de قبل profil, الاسم photos de couverture, photos والعمر à l'année, les mises à jour de votre cours d'IO. والإيميل وغيره. Public. هل Bouton الكل radio. Amis et leurs amis. أم الأصدقاء وأصدقائهم Amis et leurs amis. Bouton أم radio. الأصدقاء Coché. Fin. فقط؟ Fin. Principal. Fin du formulaire. Rec. Bouton. Rec. Effet sonore. Bleu. Page 2. Paiement. Lien. Publicité. Lien. Application. Lien. Publication publique. Lien. Application. هنا Rec. أبليكاسيون. بالضغط على أبليكاسيون هنا تجد جميع التطبيقات التي قمت بالسماح لها بالدخول إلى حسابك. Connecté avec Facebook Rintastic.com. Lien. هي تطبيق واحد رينتاستيك. Plateforme. Lien. Application que d'autres utilisent. Lien. Plateforme. Lien. Vos amis ont accès à vos informations et peuvent les utiliser. Ancienne version d'application mobile Facebook. Niveau d'entête 3. لاحظوا معي مثلا Plateforme. Lien. Plateforme. Non. Bouton. Oui. Début. Invitation de jeu et notification. Rec. Bouton. Modifier. Rec. هذه بلاتفورم Application. Plateforme. Lien. داخلها هي حتى في إطار التطبيقات. Niveau لماذا d'entête. هنايا كاين Souhaitez-vous واحد recevoir des الخاصية notifications au sujet des مهمة، invitations. Souhaitez-vous هو recevoir des notifications au أنه sujet من des هذا invitations المكان au jeu et des يتاح applications. لنا Oui. Bouton radio. أن Coché. نمنع Concerné. الغير من توجيه دعوات لنا للمشاركة في بعض الألعاب. Oui. Non. Souhaitez-vous recevoir des notifications au sujet des invitations de jeux et des applications? نقول Non. لا. Bouton. لحذف أي تطبيق سبق أن سمحت له
لاحظوا معي، أنا تطبيق وحيد هو الذي سمحت له بالدخول إلى حسابي. لنفرض أنني أردت أن ألغي هذا الترخيص. Ouvert à moi uniquement. Runtastic.com. Runtastic. العربية. Français. Runtastic. أضغط عليه Visibilité de l'application. Lien. لأجد جميع المعلومات. Page 3 sur 3. Anniversaire 31 décembre 2009. Politique de confidentialité. Conditions d'utilisation de l'application. Signaler l'application. Retirer l'application. Bouton. وهنا أجد زر retirer l'application، يعني نسحب منه الترخيص بالدخول إلى حسابي. بل أستطيع أن أذهب إلى أبعد من ذلك، وأنني يعني أخبر به الفيسبوك على أنه يمارس سلوك مخالف لقوانين الفيسبوك. الحقيقة أكتفي بهذا القدر، والعناصر الباقية لن أعيرها أي اهتمام من قبيل الإشهار على الفيسبوك. وطبعا الإشهار مرتبط به الأداء، أداء المستحقات إلى شركة الفيسبوك. وهذا اسباس اسيستانس يعني سيبور تكنيك وغيره. L'espace assistance contient les messages et réponses de Facebook sur votre signalement et votre compte. Principal. Brique. Bouton. Brique. Paramètres. كل ما يتعلق ما توجهه الفيسبوك من طلبات أو من إشعارات متعلقة بهذا الخصوص ديال البايمون. قد لا يتم تفعيل بعض الخدمات، قد لا يتم التوصل بالمال إلى غير ذلك. فهذا الاسباس اسيستانس هذا هو دورها. إذن أكتفي بهذا القدر اليوم في الفيسبوك، وأنا متأكد أنني لم أحط بجميع تفاصيل الإعدادات، ومع ذلك أطلت عليكم، ولكن أعطيتكم كما أقول دائما رؤوس أقلام. نلتقي في المرة القابلة بحول الله مع الحصة الأخيرة في هذا الموضوع الشيق. إلى ذلكم الحين أستودعكم الله الذي لا تضيع ودائعه، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.